الحمد لله، الحمد لله، ما كناش طامعين، بصح الحمد لله يا ربي اللي عاونتنا وخدمنا هذا البيت اللي جاب علينا ربي. افتتاح صلوات الخمس وصلاة العيد والتراويح. احنا اولا كنا نتمنوا ان شاء الله باش نصلوا فيه في رمضان، الحمد لله ربي استجاب، لكن الامنية الكبيرة اللي نتمناها من السيد الوالي يوقف معنا يعطينا افتتاح لصلاة الجمعه. راه عندنا رجال كبار تبارك الله منا، والله ما يقدروا يروحوا الجوامع، ما همش يصلوا. احنا هذه الامنية نتاعنا. تم اليوم فتح مسجد زيد بن ثابت للصلوات، لإقامة الصلوات الخمس وإقامة التراويح إن شاء الله، وجزى الله المحسنين الخيرين فيما ساهموا وفيما بذلوا. هذا الصرح من جمعية دينية إلى محسنين، سائلا الله سبحانه وتعالى أن يبارك في هذه الجهود، وإن شاء الله سيكون هناك فتح لصلاة الجمعة بعد أن تستكمل الإجراءات الإدارية المطلوبة إن شاء الله.